شما استاد خلیل گوشتا؟ ہاں، ما گوشو ہما نیمگا چہ کائیں پدا ہمودا۔ مگر گانا وش نہیں۔ ہاں، مگر گانا وش نہیں۔ گوشتا کہتی پدا ما دیما چی۔ ہاں، ہاں۔ ہاں۔ پروگرام زانا کجا بنتا؟ گدے کورا۔ اچھا، کلمانی نیمگا۔ ہاؤ، پدا آؤ تو ساہگے ماسن ککشا نا، ہاؤ۔ ہمودا۔ سنگا شتگا ساہگی وڈ کنا۔ آ شتگا پیسرا، آ گاڑی سامان مامان چو گاڑیا مچی کتگا، پدا ٹیپ ہور بوگا یار۔ ہاؤ۔ پسی آؤ۔ پسے رندر شتگا۔ کایاں، تقریباً کایاں۔ انو بایدیں بیاں۔ ہاؤ، کایاں۔ ما شما کم انتظار کنے، پسا کاراں۔ پسا گاڑیا کنے، وڈ راؤنڈ لے۔ ہاؤ۔ ہاؤ، انشاءاللہ۔ مردم من کیا چرگ بھی بزرگیں گو۔ چرگ شر، پاگل جے، چرگ شر، بلے تئی او شکارا یدر گگو تو جنے۔ نہ، انشاءاللہ چرگ گوں بھی۔ ہاں، چرگ کی زوری موڑا، چرگ کی زوری موڑا۔ تیر منی کرا ہستے لتے۔ تیر بیار گوں، انشاءاللہ ٹیم پاس۔ گونڈو رادی پر تیرا کاری۔ اچھا، یار۔ دیکھے شمارا کمی گیشی ہستے۔ سامان در پورا، آ پاس پیدا کیں۔ پس پیدا کیا ہے؟ اڑے برنے گڑا سو ہمنا گاڑی کنے کا پاس وات۔ برنے، اڑے برنے۔ برنے۔ سامان گاڑیا کم نہ۔ شڑے پسا گاڑیا کا؟ پسا گاڑیا مکا یبری۔ آؤ۔ یہ پس کو زرتا؟ عمران کرا۔ شر ہیں، پس زور ہیں؟ یہ پس زور یا، بلے پس منی گی۔ تئی گی چتو؟ انچو منی گی پس۔ یہ پس میں عمران کرا تئی گی؟ عمران دوزتا وڑا یہ پس منی گی۔ بابا، تئی نہیں تو، یہ تو پس منی گی، چتو منی نہیں؟ تئی نہیں، تو بزن عمران بزن، تو بر لوگا پون بکن، تی پس چہ رنگی ہمیشی؟ منی پس ہمیشی جند دیا۔ تو بر پون بکن لوگا۔ شریا بیچارے، یہ تئی وہ نہیں؟ یہ پس منی جند دے پس، چتو منی نہیں؟ مرد تو ایشی کار مسکر، مسکرا کن گاڑی۔ مسکرا میں وعدے نکلے پس منی گی۔ مزاق گپ نہیں۔ یہ پس منی گی۔ پکا تئی گی؟ آؤ منی گی۔ انو ما زر دات کا پیدا تو با زورتا، اگر نہ زورتا، عمران کرا تو زورتا، بلے پس منی گی۔ تو شاید فون کو جوست کر لوگا، پس چہ رنگی بارے۔ پس منی ہمیشی جند دی۔ یہ پسا منی دو ہفتگ بھی گاریں۔ تی پس گاریں؟ آؤ نا۔ تو بر جوست بکا، تی چہ رنگی پس لوگ جوست دیما جوست کی، پس ما پجا کاری نا۔ فونی بیجا پکا ہے۔ فونی میں جائی کہ پس موبائل گات کی میں گار بو۔ ترا بو چہ نہ گار پس مکے۔ ہے نا پس منی کی۔ ما وسر اچھے دروگ نہ بندی نا۔ تو فون بیجا پکا کر، اندا گپ بیجا۔ شر گوش دارے۔ شر۔ ہلو؟ ہلو۔ شری، میں پس کے گارا، آئی پسے رنگ تر معلوم ہی نا۔ ہاں۔ میں پس چے رنگی بتا؟ اسپیت۔ اسپیتی دگہ گردنی۔ گردنی سوریں۔ گوش۔ گوش سورا۔ اچھا، پاد۔ پاد اسپیت اند دوئیں، او پادانی سرمبوک سورا۔ شر نے گڑا۔ ما تر نگو مننگی۔ اڑے گڑا تو صبر کو، انو میکا پون کی بارے عمران، عمران۔ عمران پون کا لوٹا نہیں پس مننگی۔ بس دو ہفتگ بھی گارے عمران دوزتا زانا۔ اولا تو صحیح نہیں، نو پکنک رو تو یار۔ اولا ما بدیتی نو صحیح بوتا، ما انو کر دگانتی۔ ہلو عمران۔ تو بیا اکبر مار دوز کن کن، پس شما دوزتا؟ دوزی سوال نہیں، ما وتی پسا پجا کاری۔ ما دو دوت مچے نا، تو بیا جلدی، ما ہمشہ راو کن درائے گا چنیا۔ بیا دیر مکن بیا۔ پیدا کے۔ بلی کے۔ شر بھئی من بگوش تو پس چیچ کو زرتا؟ پس شکا 12,000، ما کچک رزوائی 11 پک گپتا۔ بچا ترا اللہ عقلی بداں، ای 12 پسی۔ آگو میں سنگت ٹائتا سنگت وتی مردم 30,000 پس 12، ظاہر دوزتگی نہیں۔ وعلیکم السلام۔ گپ چی دنا؟ گپ چی کے پس منی کی قربانا۔ اے منی پسے چوک کی تئیگی؟ پسے چوک نہیں، پس منی جندے گی۔ انو ما لوگا وتی زالے سر پون کتا، بالکل نشانی ہمیں نہ داتا۔ نشان ہمیں داتا۔ آؤ، نشانی درو ہمیں داتا۔ ہم رنگی مردم ماستی نہ کہ ہم پسے۔ رنگی مردم نہیں، میں پس گاری و دو ہفتگی بھی انو پس ہم گندگا ہم رنگی مردم ہستی۔ پکنک گپ نہیں۔ منی پسا دوزے کشے منا ماری چے۔ سر، وتی پسے پس باز ورتا۔ بابا جندے ارے اکبر، ٹیم سوال مکا، بیرن گھر بھی رندا یار۔ اے نا، ما تئی عرضی اب چہ دئی۔ منی عرضی بدے، پس کہ منی حقیقت عرضی دے۔ پس کہ منی گی۔ بابا، اے پس منی گی، منی پسے چوکی تئی نہیں۔ اے منی گی، بریں گڑا۔ اے من جندے کرے گڑا بریں تانا، حقیقت اے پس منی گی۔ تانا کائیں گو تیار۔ بریں۔ بریں۔ بریں، بریں، اے گپے واسطہ بریں۔ چتو واسرا وئی پس کہ منی گی واسرا وا۔ اکبر، ما 11,000 کلدار تئی واجہ دیما اشیں۔ 11,000 پسے اڑے۔ بلا میں سنگتے نا۔ میں سنگتے ما ٹائم۔ چوشی سنگت۔ مردم برات برات ہونا معاف کن، بس۔ مرچا برات برات ہونا معاف کنا ہو۔ اے پس منی گی۔ پس بازار تو زر من۔ اے نہیں، پس منی گی برا۔ تو بگوش نو شی کے سر۔ بابا جندے پسے کہ ما ور رودیں تا چاریں تا۔ تو مزہ رودی من کرا آپس بوتا، اے پسے چوکے۔ پسے چوکی تئی؟ آؤ۔ گڑا پس تئی نہیں پکا۔ پس منی گی، پس منی گی۔ گھر میں رہو پکنکا با ٹیما زوال۔ منی جندے پسا منا۔ جائلک شما برو ہے۔ ارے گاڑی کو ساما پسا یار۔ ابری گاڑی بکن منی مسئلہ حل کنے۔ بدار گپ چم گپ چی تئی؟ گپ ہمشی پس منی گی پازل جان۔ آؤ، جن سر فون کتا۔ ما انو فون فون کوئی رنگ ہمیں گوشت چون یا۔ فون بکنے بہت تئی پس کانٹی یا کٹی؟ شما گوشے پونی بکا، ما کہیں نہیں۔ پونی بکا، وہ کانٹی یا کٹی؟ ہلو۔ ہلو۔ بارے تو من بگو، پس میں کانٹی بوتا کا کٹی؟ میں پاس کٹی بوتا۔ کٹی بوتا؟ ہاں۔ ای و کانٹی۔ گڑا ہمیشہ نہ تئی گنگوری نا۔ تو وسر وسر ما بختاور تی پاس کٹی بوتا۔ ارے گاڑی ہے کا؟ وسر ٹیم زوال کتا میں۔ میری گاڑی اسٹارٹ کر۔ تر برو اجازت نہیں آئے گو۔ بیا گو نا گوشت موشت نہیں ورے۔ ہاں، ببخشے یار، سنگت ببخشے یار۔ منی پاس جند پورا، من دی من پاس یار، ببخشے یار۔ منی پاس گار منی۔